ഇവിടെ ജാതി പറഞ്ഞു വെക്കണം. ਵੱਡਾ ਸ਼ੇਰੂ ਬਹਿ ਰਿਹਾ, ਵੱਡਾ ਸ਼ੇਰੂ ਆ ਰਾਸ਼ੇ ਦਾ ਸ਼ੇਰੂ ਬਹਿ ਰਿਹਾ, ਵੇਖੋ ਜੀ ਟਾਈਮ ਵੇਖੋ ਇਹਦਾ. ਓ ਬੈਠਾ ਉਹ ਵਿਛੋੜਾ ਆ ਗਏ ਯਾਰ, ਤੂੰ ਕਾਲਾ ਬੱਚਾ ਬਾਹਰ ਕੱਢ ਯਾਰ, ਇੱਕ ਦੋ ਬੱਚੇ ਬਾਹਰ ਕੱਢ. ਸਾਤ ਵਜ ਕਰ ਦਸ ਮਿੰਟ ਪਰ ਵਾਪਸ ਆਤੇ ਹੋਵੇ ਜੋਨਸਰੀ ਮਾਦੀ. ਨਹੀਂ ਨਹੀਂ ਖੁਲਾ ਦਿਨ ਸ਼ੌਕੀਨ ਹਜ਼ਰਾਤ ਖੁਲਾ ਦਿਨ ਕੋ ਰਾਤ شوقین حضرات فولادن کو رات 7:15 پر بیٹھتے ہوئے دیکھنے کے لیے اکٹھے ہیں. ادھر استاد شاہد بٹ صاحب فولادن کو سنبھالنے کے لیے انتظار میں بیٹھے ہوئے ہیں. ماشاء اللہ فولادن شہد بھٹ صاحب کے گھر کی پیور فولادن مادہ رات 7:20 پر بیٹھتے ہوئے. فل اندھیرے میں لائٹیں چلتی ہوئی بیٹھتے ہوئے. ماشاء اللہ یہ مبارک ہو شاہد بٹ صاحب آپ کو.